اڳتي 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 ٿورو بس. ابا 5000 جو پيٽرول وجهي يار. 5000 جو؟ ها. روز روز تون اسان سان ڊرامي بازيون ڪرين ٿو نه، اسان کي چريو ڪرين ٿو. 2 3 ڪلو جيڪو 2 ميٽر 3 ميٽر جيڪو تون ائين ئي کائي ٿو وڃين. اڄ مان تنهنجو پاڙون پٽيان ٿو، صبر ڪر تون. روز روز چريو ڪري، روز روز پيٽرول ڀرا 5000 جو ته ڏي ٿو وري 3000 جو. چريا ئي اسان آهيون. اڄ مان توکي چريو نه ڪيان ٿو، تون مون کي چئجان. هل با ٿورو جلدي ڪر يار، دعوت تي وڃڻو آهي يار. ابا وجهان ٿو پيو ڇا اهو دٻن سان وجهان ٿا نوزل سان وجهان ٿو پوي نه. اڙي تنهنجي پيٽرول جي چڪر ۾ ڀت ختم ٿي ويندو، 2000 رپيو ائين ڏيئي اچڻا پوندا. مگر 5000 چئي نه. ها پوء 50000 چئي نه يار. 1000 جو وجهان ڀلا. جلدي ڪر يار. رڳي تڪڙ ته رڳي. پيٽرول پيو وجهيس يا اندر سونگهيس پيو؟ پيٽرول آ نوزل سان وجهان ٿو نه هاڻي دٻن سان وجهان بالٽين سان ڀلا. وٺ. پيسا ري پيسا. هي پوء ڀت ڏيائين ٿو يا؟ ڇا هي ڇا جو ڪارڊ آ؟ ڪهڙي ڪمپني ۾ ڪم ڪندو آ؟ ڪمپني ۾ ڪم ڪندو آ. باقي پيسا گهري ۾ هي ڇا ڏنئي؟ اڙي بابا اي ٽي ايم مان پئسا گهري ۾ هن مان پئسا ڪڍرا نه. هن مان پئسا ڪيئن ڪڍرايان؟ هن کي چڪ هڻندي نه پئسا نڪري ايندئي. اڙي مشين ۾ هڻنديس ته پئسا نڪرندا، پنهنجا 5000 ڪڍي پرچي کڻي آ نه ڀائي. مشين اي ٽي ايم اسان وٽ ڪانهي، هي ڪراچي حيدرآباد لاڙڪاڻو نه آهي، هي ٻاراڙي آ ٻاراڙي اسان جي، هتي اي ٽي ايم ناهي هوندي، هي وڏن ماڻهن وٽ هوندو آ، هي ته اسان پهرين جي ڪڍيون ٿا، هن جي وچ ۾ پئسا اڃا ڦاڙان ڀلا. پوء مان گڏهه گاڏي تي آيو آهيان. مان وڏو ماڻهو نه آهيان. ڪيش ڏي نه ڪيش ڏي نه بابا. ڪيش رکندا آهيون ڇا اسان وڏا ماڻهو آهيون تو وانگر غريب سڃو ڊرڙ توڙي جو اسان ائين پئسا کيسي ۾ رکنداسين ڇا ٿيو اٿئي. هاڻي ڳالهاء ٿورو تميز سان اسان کي ڪيش ڏي هي اي ٽي ايم هتي نه آهي. سائين مان وڏو ماڻهو آهيان غريب نه آهيان سائين سڃو ڊرڙ تو وانگر نه آهيان تميز سان ڳالهايو هاڻي مشين هڻي وڃو. سائين مان تنهنجي ڪري 10,000 ڪراچي ڀري وڃان اتان اي ٽي ايم مان پئسا ڪڍرائي اچان. مان توکي 10,000 ڪرايو ڀري وڃان. هتي چيم نه آهي بابا سائين مون کي پئسا ڏي. هل پوء نه آهن نه بس صحيح آ. ڪاڏي صحيح آ؟ اڙي ته توکي پئسا ڏيان ٿو نه ڀائي چالي. صاحب چيو. ڪهڙو ڇا مسئلو آ؟ يار هڪ ته خدا جو قسم آ تنهنجي چڪر ۾ نه اگر منهنجو ڀت جو دعوت ختم ٿي ويو ۽ مان خالي رڳو 2000 رڳو ڏيپ ڀري مان موٽي آيو آهيان نه هتي پمپ تي پوريندس ڀائي جان. هاڻي چڪر اسان جو آ. ڇا مسئلو ڇا آهي؟ اڙي بابا لانتير کي ڏيانس ٿو اي ٽي ايم جو. ڪلاڪ سان ها. ڪيئن ٿو ڳالهائي ڏسي. ڪلاڪ سان ڳالهاء. السلام عليڪم مان هن کي نه اي ٽي ايم ڏيان پيو ٿو چوانس ٿو اي ٽي ايم مان پئسا ڪڍرا ادا 5000 پنهنجا پيٽرول جا ڪٽرا اهو ڪٽرائي مون کي موٽائي ڏي اڃا اخلاق ڳالهايان. ڳالهه ٻڌو نه اسان وٽ اي ٽي ايم جو سسٽم آهي ڪون. توهان وٽ ڇا جو سسٽم آهي؟ ڪيش مون وٽ ناهي. پوء اي ٽي ايم وارو اسان ڪلاڪ ٿي ويو مگر هاڻي ٿو. ڪڍرائي جي ها. سائين مون کي ڪهڙي خبر توهان هيڏو پمپ هلايو پيا ٿا. شهر ۾ ٿو رهين نه هي ننڍڙا شهر آهن ڪو وڏو ڪو ڪراچي يا اسلام آباد نه آهي جو ڪو توکي ٻڌائڻو هو توکي ٻڌائڻو ڀاء مون وٽ ڪيش ناهي اي ٽي ايم آ. پوء توهان کان پڇا ڪرڻي هئي ته ڀائي جان آن لائين آ يا ڪيش آ. هاڻي تنهنجي منهن تي لکيل هو ته ڪيش ڏيندين يا اي ٽي ايم ڏيندين. اڙي مان ڪو غريب آهيان ڇا جو مان ڪيش کيسي ۾ کڻندس ڇا ٿيو اٿو. رڙيون نه ڪر. اڙي حوال ٿو ڪٽي يار. اميراڻا ٻار هون اميراڻا ٻار اي ٽي ايم ۾ ۽ مشين ۾ آن لائين ڪندا هون ڇا ٿيو اٿو. امير جا ٻار هو اسان کي خبر آ توهان برگر ماڻهو پر ڳالهه ٻڌو نه اسان ڪيش کپن اسان پنهنجي اميري پاڻ وٽ رک اسان کي ڪيش ڏي. اسان کي پئسا ڪيش اسان غريب ئي صحيح. اسان کي ڪيش کپن اسان جو هي سسٽم اسان وٽ آهي ڪونه. اڙي ڪيش شهر مان ڪڍرائي اچي ها نه شهر مان آيو آ نه ڪڍرائي اچي ها. هي تون جنڊ را تون هتي ميري جهڙي ڇا هي. ڪم سي ڪم ٿورو دماغ هجڻ کپي ته بابا آن لائين اڄ ڪلهه سسٽم ٿو هلي. ٿورو ڳالهاء ڪلاڪ سان هيڏي ٿورو سائيڊ ڪر رش ڪري ڇڏي هن کي سائيڊ ڪرائيس. هل سائيڊ ڪر. ڇا جو سائيڊ بابا اهڙا کوڙ ماڻهو اٿئي ٺڳ ماڻهو اٿئي. نه ڇا جو ٺڳ آهيان دماغ خراب ٿيو اٿئي اي ٽي ايم آ هن ۾ 50 لک رپيا پيا آهن. چيم مان. ڳالهه ڇڏي سو گاڏي اڳيان ڪرائيس. هل ويهه ويهه گاڏي سائيڊ ڪر. هل او ڪرا ٿڌو ٿي ڪيان ٿو نه سائيڊ. هاڻي سمجهائين ٿو نه سمجهائين گهڻي هن جي گڙ گڙ صحيح صحيح. ادا سائيڊ ڪيان ٿو نه ادا ڪيان ٿو ٿورو گاڏي کان پوئتي ته ليگهو اچي ويندا ادا. بابا ويهه جان جان. 6 مهينا ٿيا اٿئي وار ڪونه ٺهرائي اٿئي لعنتي ري دماغ خراب اٿو پوئتي ٿي ڪر گاڏي کان. پوئتي ري اهو ٽريڪٽر آيا. ڪاٿي بيهاريانس ٻڌاء. هيڏو سائيڊ ڪري بيهاري ڇڏيو. دماغ خراب ڪيو اٿو آن لائين سسٽم هلي ٿو سڄي پاڪستان ۾ تار نه آهي يار دماغ خراب ٿا ٿيو. بيهار تون. ها بيهار. هيڏو سائيڊ ڪري بيهار. هيڏي هيڏي هيڏي. Oh no! هي ويهي ويهي نڪري. ڇا ٿيو ڇا؟ چيو مئي توکي چيو مئي ٺڳ آ ٺڳ آ تون چيو چپ ڪري بيهه چپ ڪري بيهه رڳو تون ڇڏي سان مان پاڻ وٺان ٿا نه ڀڄي ويو نه باقي ويٺو آهي هتي. 5000 هاڻي ڪير صاحب کي ڀريندو؟ هاڻي تون ڀرين ته ڪير ڀريندو؟ 5000 مان جو ايترو معنيٰ مان نه ڀريندس ڀاء تنهنجو هڪ ته توکي عقل ڪونهي. مانکي ڪهڙي خبر ڀڄي ويندو ٺو آ. هيلپري جيترو عقل ڪونهي مئنيجري ڪرن ٿا پيا حوال ٿا ڪٽن. مانکي ڪهڙي خبر ٺو آ. هي ٺو آ هن جي منهن تي لکيو توکي چيم نه ڇڏي اي ٽي ۾ وٺيس. 2500 تون ڀر 500 مان ڀري ڏيان. مان روپيو ئي ڪونه ڀريندومانء.